ገንዘብ ይልውጡ ለምሳሌ ወይ ከመይ ክፉን አልወጥ ማስብ ገንዘብ እጅ ገልዩ ሰብ ልውጡ ወይ ተበጥሪ ሞኸም ዝኾይ ዶ ገልዩ ሰብ ከዓ ገንዘብ ኣይልው ጠቃሚ ተሓሳስበ ካ ይወሳኒ ከመይ ትሪኦ ገንዘብ ትሰብሲ ከመይ ገንዘብ ትፈት ከዓ ከመይ ትከውን ኣለካ ስካ ገንዘብ ምስራፍ ካ ወይ ንዓለም ካብ ዝመርሕዋ ዘለዉ ባእታታት ሓደ ኮ ገንዘብ እዩ ረብሓን ገንዘብን ተተሓሓዝ እዮም ረብሓ ክበሃል እንተኮይኑ ብዙሕ ነገር እንዲ ሰሪሕካ ግዴታ ኢካ ገንዘብ ተምፅእ ገንዘብ መሰምፀኸ ኣብ ምንታይ መዓልና ትውሉ ኣነ ሕጂ ኣብ ናተይ ኣብ ሓጎሰይ ዝበሎ ምክንያቱ ነቲ ገንዘብ ሓጎሳይ ገዝእን እዩ ግን ክሕጉሱን ይኽእሉ እዮም ኣብ ዝብሎም ነገራት እየ ዘጥፈሉ ኣነ ኣብነት ንስድራይ ደ ክሕግዝ ኣሎ ዝተፀገሙ ሰባት ደገለ ክረድእ ኣሎ ወይ ከዓ ንዓይ ኣነ ሕጂ ናይ ሙዚቃ ስምዒት ኣለኒ ወይ ናይ ዝኾነ ናይ ምንባብ ገለ ድሌታት ኣለኒ ኮምፒታት ደ ክሽምተሉ ኣብቲ ናተይ ደስታ የውዕሎ እቲ ገንዘብ ምርካብ ከዓ ግዴታ ሰርሓሉ እዩ ምክንያቱ ሕጂ ገንዘብ ኣሳሒዙ ሰባት ኣሎ እሞ ድሓን ርስሓት ኮይኑ እንዳእታይ ክንድሽኩም ትረስሑ እቲ ብጅባኹም ዘሎ ኣብ ባንካኹም ዘሎ ኩሉ ርስሓት እንዶሃቦ ክንቀበለኩም ከንሓፅቦ ተረዲቀ ከይሰራሕካ ተምፅኦ ማለት ከይሰራሕካ ብኮፍካ ዝኾኑ ከይሃለኽካ ይመፅል ወይ ብጉልበት ክትሃለኽ ወይ ብኣእምሮ ክትሃለኽ ኢኻ ዋላ ስራቅ እኮ ሃሊ ከይዘምፁ ስራቅን ሃሊ ከይዘምፁ ኣብታገንዘብ ትሚል ይመፅል ገንዘብ ስቀል ይመፅል ሎተሪ ዶ ምናልባት ብሎተሪ ሎተሪ እውን ከይሓሰብካላ ኣይሓኸካዮም ኮይ ብዛዕባ እተዘይሓሊምካ ተዘይሓሲብካ ከምዚ ኣብዛ ከፊልካ ኣለኻ ቦታ ሂብካዮ ኣለኻ ምክንያቱ ከይደለካ ሓሊኽካ ኣስ ኣለካ ቆርጥ የልካ ከይድካ ኣለካ ግን ንምለካ ድምሕጁም ክንደይ ግዜ ሓኪካ ኣለካ ሃንደበት ሎተሪ ዝገዝእ ሰብ ገንዘብ ኣይመፅእ ስለዚ ገንዘብ ካብታ ዝናእሰት ሰብታ ዝዓበየት ሃልኪ ሃሊኽካ ኢካ ተምፅኦ ናይ ኣእምሮ ሃልኪ ሃልኪ ስለዚ ናሓስቦ ኣብ ሕብረተሰብና ስዩ ትሽግር ጉልበት ወላ ክትደረፍ ሓዲርካ ኮ ኣይ ደርፍ ደርፍ ኣብኢሉ ዝኽፈረና ኣለብለካ ኣነ ከመይ ሳብ ወይ ክሰሓግ ክልተ ሰዓት ሓደሓደ ግዜ ሰዓት ንፈረቃን ክልተ ሰዓት ገሊእ መድረክ ከይወረኩ ዘፀወተ ሽዑ ማለታይ ብሉ መፅኦም ኣርባዕተ ደርፊ ዲጄ እንዳር ኮይነ 25 ኢሮ ኢና ከፊልና 30 ኢሮ ኢና ከፊልና እቲና ሞ ተኾንካ ኮፊልካ ራይ ገይልካ ከይተዓቱካ ሽዑ መደብ ተወዲኡ ክትወፅእ ከለካ እጂ ክንደይ ተኸፊልካ ብላ ክንደስሲደ ገለመለ ወይ ኣነ ሳሙ ይተሳሒገ እየ ዘሎ ክምሉእ ለይትነቐም ሓጉስ በዓል ስኻ በቃ ኣዚኣ ሽክሽክት ኣቢልካ ሒ ክንስ ገንዘብ ሓሚስካ ፍከይን ይኸውን ብምንታይ ገር መፅ መደቀሲያ ምንታይ ይደቅስ ኣለኹ ምድላዋትካ እቲ ምድላዋተይ እቶም ሙዚቀኛታት ክንደይ ክኽፈሉ እዮም እቲ ዳራሽ ክንደይ ተኸፊልዎ እቲስኻንባዕስተፍሎፅሓክንደይ ኣነ ንባዕለይ ከ ኣብቲ ዘለኹ ዓዲ ክንደይ ግብሪ ከፍል ገለ መለ ሽዑ ከነዓይ ከም ናብራታ የለኒ ከም ሙዚቀኛ ምግነዛብ ዝበሃል የለን ስለዚ ገንዘብ ምስ ህወትና ዝተኣሳሰረ እዩ እቲ በዓነት ዝመፅእ እሱ ገንዘብ ኣይኮነ ዝበሃል እሱ ክትራን ወይ ከምዚ ገለ ሪስክ ወሲድካ ተምፅኦ ካልእ እሱሰብ ጎዲእካ ተምፅኦ ሰብ ጎዲእካ ገለ መንግስቲ ክትጎዲ ትኽእል እሱ ይሓይሽካ ብሰብ ምጉዳእቲ መንግስቲ ኮተስና ሓሳብ ወይ ትጠጠርኒፉ ንሱ ንባዕሉ ግዴታ ስለዝኾነ ፖለቲካ ሓደ ክዕ ዝብለካ ንኣብነት ሕጂ ባንኪ ዝዘርፉ ኣለዉ ንኣብነት ገበን እያ ግን ስለዚ ካሓስ ሰብ ገበን ገበን እታ ገንዘብ ተረኪባ ተረዲእካ ብዝኾነ እቲ ኣብ ገበን ምእታው ንባዕሉ ስውን ሃልኪ እዩ ስለዚ ገንዘብ ብዘይ ዝኾነ ነገር ኣይመፅእን እዩ መሰምፃኸዮ ኣጠቃቅሙ ከመይ እዩ ኣብኡ ዳኣ ክንዛረብ ኣለና እምበር እዚ ናይ ረብሓ እዚ ናይ ገንዘብ ይክስቶ ገለ ምንገለ ኩሉ ዓለም ብዘይ ገንዘብ ቪዛ ከማ ብገንዘብ ሸጡ ሃገራት ሃገር ንባዕላ ብጥቕሚ እያት እዋ ሃገር ንባዕላ ብጥቕሚ እያት ኣብታ ስረባካ ኣብዚ ፓርኪ ናይ መካይን ንኣብነት ኣብ ዝኾነ ጎደና ከድካ ዝኽፈሉን ዘይክፈሉን ኣሎ ዘይክፈሉ ብገሊኡ ብግዜ እዩ ገሊኡ ከዓ ናይ ገዛውቲ ስለዝኾነ ናይ ፍሪ ቡካ ሰዓት ብግዜ ማለት እዩ ሓደ ሰዓት ግን እቲ ካልእ ዝኽፈሎ ብሰዓት ትኸፍሎ ሕሰቡ ሕጂ ሓንቲ መኪና ንበሎ 3 ሜትሮ እያ ንበላ ትኸውን 3 ሜትሮ ሓንቲ መኪና ኣይትኾኑ 2 ሜትሮን ፍርዓ ንዳ ዋላ 2 ሜትሮ ንበላ ሓንቲ 2 ሜትሮ ንጎኒ ከዓ ሜትሮን ፍርዓ ንብሎ 2 ሜትሮ ብሜትሮን ፍርዓ መሬት ሓንፂፅካ ይኽፈሎ ኢልካ ብሰዓት ብፍላይ በዓል ፓሪስ እንተዳሪኸ ክንደይ ዝእቱ ሕጂ መንግስቲ ንባዕሉ ዝእትዎ ኣታዊ ካብ መሬት ካብቲ ኖርማል መሬት ሕሰብ ብራ
حيت انت يخدم لي مو خاص نتي حلف زنخه انت ابزب الكسيكان ابزنز زيت غيرو النجار الا ابنتي بك يا وفوزو زرح كايو زعار كانو سلازم تحطو خاطي يعني راه غنزب تفوتو سلازم وا يا غنزب راه صحيت من الكيلومتر كما قلت سمعتي هو نو راه صحتو خويا غنزب لا ابنت نتوم زبليا كنتوم كرش حد ديك سبات نهار ابنت تجي طيب غنزب راه صحتي ندير لك 250 قطعه ضروره محلفوتهم غنزل بقوم بوقف قرية من السبات كأنه خو مزين قطعة. فتني. جيتهم زفوقتوا جماعة فوتنا ذلك. يلا مخنياتو تغنزل بقوم بوقف قرية من سبت خو خانه تكمل لسنا زم سخات كمل لي. مليونات حاويفهم زموت كله. مليون. أنا قلنا غنزل من متى زفقرو زفقرو من جرات قبلوا لسنا زخات. بركت. بزيبو خمزيت لك بركات فلك. فتش. وغنا سب فلك خلاص فلاش عزي. ورا حلو بحال يوست ابا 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 لا يقات من بر ابناي فقر يوتهم راتهم يلو مو غنزب زعما وا قنبرك زي تاعي بحال مس فقري تاعي بحال كنت جات معايا كبانه تاعي معايا كذا سيلو شبكه ولا حد ورحي من البا تحكم تخوم اه ورحي تحكم تخوم من البا من هاد تحريك بن هيكول بوفيتو انت عامل هيكول يا طلبات على ودريتا لو نزيد كنت مالك ويلك لازم غنزب كفكر عنه بغينا نقدر نمشوا قلت راح نسول لنا يا عم تعطوا اتا مخ عم تعطوا مالتي قال ما حبدو مقبال يقد تقدم مالتي ما نقدم ما حبدو مقبال جي بصحاسي كتوهاب لك ولا نختم مالتي وي تقدم دا مالك كم كنتاتي كم لا قلت انا 5 مسي مقبل تقدم لنا جزيلو كقبل ترى تقدم لنا جزيلو نعم نعم سبتني أخوينا واحد عداتي كقبل يدخل سامي خونا نجزي ولا كتو حبي جزي كوالي ترى لا دي لازم خونا نجر لو سرح جميل أو يقدر نبرأ مثل معارض خاني من هالوقت لا لا عمري زخونا نجر تاني يقبل زغل نمر كهرب يدخل سلاس بخوميتا حتو سمح زلوه كوزي يا هو نو نو انتاي ديا انتاي خبد دليا مستاق نزب سنة تخيل اني اتزلوه ينا تزيب اللوزوه اتزلوه ولا تزيب اللوزوه زلوه خب من انتاي لكا ازي اوكو يا هو زلوه هو اجيت زلوه معك انا زيروي ندحر حانت سانتيم على لاتكا هوينا قطع حانت سانتيم وزغونا زقزع لك الحالي وقت ما قلاوه تخيل كافت زيرو سانتيم كافت زيرو كافت زيرو زلو سخط سخط لازم سوي تمعكني معكني سوي قال اي نسوم على معري تزيب اللغه انت يزد لي زلغه زد لي وحاول ثاني ابنت حجي حدا سف شح دولار وشح يورو حليو مس حدا مليون زلوه يقولون كن بلون خالي انت يس لازم لي يقني يقولون بلا دنا ماكينه اللي مقزع دلي فاريد يحجز دلي خلي حطو يمارس لازم زياده من عربي يقور دلي تحت نتتقل على زيب اللغه معناتي ولا انت يقولوا نسخلك مسخره انت يقول لك حجي ما هبسي بزح كل وكا خلو ما هبط رحمه لك يكون منقال مالتي ولا حد تهلوك لا تعرف تفرق خط ما منقال زي ما هب مالك حجي مقبال مالك يعني مسخره كله وقبال لو قال يجي كوسخ مالتي زي يقول له خلص زي يقول له خلص نت زلو نت زي يقول له هو عندما با كقبلت احزب مالتي حجي نغيرهم كله زي ما يقولوا خان بمنقد خاف لازم يقولوا خاف بقول ما قلتات قالوا برافو انفايت برافو وين اخاك هو قال دابا نتسخان عايج خمس تبن انت فريق رقصني انت خوينا انا نت زي بلو هو زي على الله دابا نفجع عندي حجي كاب كران جميركا انا زد لي كان بركا لنا كرا كاب كران جميركا كاب تز اكاليس كنا انا في جناي كاليس نيشيتينغ كاب كان داونتي اب سانتا ايزو ميم زموس صخبر هاي هذا الله عاد جاكيت كتركب كوبرت هذا بزو حاجه ايزو ميم زموس حجي نعيا لني بزخونه بمزحته سب زي بقول سلاز خونه كل خاتم يلك خاتم وانا تلت وسط جن نقوله ثم أروح يزوم وزموز ونعطهم جدنا يكون عم تجلس يزوز ما تسبسي زي قرب بيتهم خون خلي عي قرب خون يبقى كرمك ولا بقى اللي هو تمر إيه ماله هو أنت عم تقوله يوصلوا ما هنياتو يفضل يوم زخونه سب وين قال أوت زب في لا مش تسدد الدنيا مش تجاي شيء ولا organization كله يا ويك آ تمزي إيماوس بحاله لو نعمل تبزع عدتك ناو يوصلوا ماله شو هو يوها عندي تايم لقى حزم زعك يا ماله نت زي اللي بنبعله نتزهبو تزهبو تقبيل نتهم كوا حوز قوم كوا مغادي معي. سلزت عجيت عم هابن مقبل بنعي معلش ما هابن مقبل ما عارف حدا حط حدا يقدمني تايد عيو. تزهبو لو نتزلوا وخوي تزلوا وخا
حتيفت حالة غبال خونا لو تحالة خاء وهاب خونا لو ما سلزم هاب مقدم كل دام يقولون مالتي على كهاب يبل كان كعت غبال مالتي برافو حجي خالة تعيش مرديت أبي النبار مستة زي كافي متقلب بلو أجي بوزة حاب تنتانا استاكينا مقبال طعمي مقبال طعمي يقول أنا زبل كان بحق زرح أزرابا طعمي مقبال طعمي اللي كان حارسة نعخا إنكا إلو خبك أخونه حجينا أبنة مقبال طعمي خبنك أخونه مبلاز حما أمبر مقبال زي ما كان قلنا أبنة زي تحوي حجي أنا مزيان كمزيان زين كم زين نصحتي أدرينا اللي أنا فرسنا هذا كان هيس كان اللي نصحه دس سيل نربط زيادة نصحتني أنا خا أنا هي بكاني رتزخون كاني نعخون دس مبلا كان عون دس مبلا نسنا زي أتي أجابا بلا أزفارا لنبر أبكتي أم هذا نعم قبلنا أبكتي دس تاني يا بركز هريم كان نجي حجة هريم كان ب بجزاء استي هريم سايلن استي أبدي لا بجزاء بلا هجي تايو برقص اتتو زواب زلو كم زبلنا يتزلوون زي يقولوا عقاد عمنا زي مسحك بيدي سنسان حيا تتليو من اللوكاس لز فلق بخايا ينبا عبي نقر ونا يكون زغن اسل الزكر كايو عزي وعبي تبقونا قريب هجي دستاي برقص اتهب كاللغة نسب بتعم حلالي سلين شقر نخونا بقليو بكعب على البلد تبلنبا وانا عم نقولو عب زقودنا وعلى زرق كايو عزي كتب يا عزيزو سناي نجار زقبل كسب كنديح وقوس كعيوتي نعخا سناي نجار زقبل كلو تسب نحر دعا في الشق بالرئي خايو كي حقفو كاخو بس نكاة الرئي خايو صغا تدري كعب رخا مالتي أنا سي قريخ كلنا اكتيفيست حفتنا ميرون ستيفانوس يا تبتس عنا إلى مالت كلهم نحف الشاوي شو حد الشيلان ينخ إنا إلى مزياب وخنطاتنا أخصيك كتور كده ما تشمس يعني قريخ كلنا مالتي أنا محري فؤاد وعال يوني كده نيرنا يوني تواصلي كده شعوه في تمتسو خلا مالت زخونة كان بسا نحن حدش سدتني هاتينا ساخب شو لنا تمتزلا زخونة سب اكسبكت ببريخ ستايل متاحي زاك لي تمتسخون قيلا خدا قلي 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 حجي كومون هنا قدات مشانو سل بصراحة سلزلنا ولا قلي ميلا خمانس قل السا حجي بعلا بنفسها مالتي قالوا سكفتها السوم حدش سلا زخون زخونة زخونة زقبالا يكون منكون سلا اتزمتسقون زمتسحي قال اول مخنياتو تايكوستو اللي قليل جلال ما هل سلا زخونة حجي كنت أول كلنا مسحات تتنين ودخا ودخلني عمتي قلنا سولتنا أوي كلا نتنسل بلا قيلة خلا يهزل بخور خلا نتنسل بلا قيلة ميري أدل قير ميتان قلنا بلا قيلة ماتشم ما عاد كلا ونتصبوا قل حيزاتو بالمتع ميتان تينكيو قلي ليا شعوقو مسحفتي سلست مسحفت حيزات المتع معاي نفقات نحري مالتي ده مش عارف فلت ادخون حلا وانا اتورك اوش نيلا بلت واو بيبيع واو ابي بيبيع واو نو نايب حكي زي احد الفايدة اللي زي داني قلت تسفاي بس قاعد امي برابو انا نايب حكي لك انا الناس حقو ام بيبيع ندعي قال اتسان كومين بيبيع يفلتني ويت سيزن اقول كوخ نتاعتها يفلتني برابو شعو ابي الجميليرة من مجمع رأي ليزا هكلو عد مالتي واو كردا كم سعري وسني اللي فيشز مال حوي لو مالته مسرع اخوا اسكي صدقت كاع قالوا له سامعي سدد لي سديد اللي متقعتني انت صح كودي عرض اني عاوز له مزح تاع شموتات تي ابهلاتات بالتعمي غريب قالي تخا مزحف جيك تاع الساس نسلسي لي واتنا خلي تخانا ثاني وعلى نبره مزحفنا الى التصفيه اور ترستاو تزعزوا لي دبدابي تاع سي انت بلي ساون كرتون قالوت مالك كستاي نورو منا بعدا كداس متاي نورو من مساي اتعرفي مالتي كل غزي نجي حال هذا غزي دانغ ولا زي تردا ان نجا يدرغو مي في المصحف عشرت غزي في المصحف امزح كل غزي من الله بلاش نير من الله بلاش هنديك سلازي افتم هابل افتم قبالون عينتان نحن سبك أتي نسلستر وعتم على تخبل عساتي وي
ንግዚኡ ንዓመት ንክልተ ዓመት ዝክደሉ ክዳን ካብ ክትህቡ እቲ ኣብ ኣእምሮኡ ከስባሓሉ ዝኽእል ነገር ክተቐርበሉ እሱኡ ዝያዳ እቲ ንምሃብ ኣዝዩ ድሙቕ ዝገብሩ ማለት እዩ። በዚ ኣጋጣሚ እዚ ነገሮ እስቴፋኖስ ውን ከመስግና ዚ ኣጋጣሚ ማለት እዩ። ዓብ ነገር እዩ፣ ብጣዕሚ ፅቡቅ ነገር እዩ። ንኽእሎ ዲና ንፈልጦ ዲና ንፈልጦ ዲና ካልእ ሕቶ እዩ፣ ግን ህያብ ክቡር እዩ። ዝኾነ ህያብ ማለት እዩ ብፍላይ መፅሓፍቲ ኮይኖም ዝበልካዮ እሞ ከዓ ተዘካሪ ዳር ዘኪርካ እዩ ማለት እዩ። ወይ ተፈቲኻዮት መፅሓፍ ኩሉ ግዜ ሕጂ ገሊኦም መፅሓፍቲ እዚ ካብ እንታይ ገለ ባህላት ሰንበብካዮ ስጣዕሰሎም ኢኻ ዜ ቀትለ ገሊኡ ማለት እዩ። ግን መፅሓፉ ትፅሓፋይ ግን ንዓይ ከም ኣወንታይ እዩ። ምክንያቱ ንሱ በየናይ ኣተሓሳስባ ፅሒፎ ዝገርም ነገር ካ ንስኻ ከተንብቦ ከለካ ከምቲ ትፅሓፋይ ዝፅሓፎ ጌርካ ዘይክትርድኦ ትኽእል እያ። ኣብ መንጎ ኣተሓሳስቡን ኣብ መንጎ ኢዱን ኣብ መንጎ ናትካ ተሓሳስባ ሰንበብካ ዝስማዕካ ዘሎ ፍልል ሰማይ ምድሪ ክኸውን ይኽእል። ሕጂ ከተንብቦ ከለካ መፅሓፍ ናትካ ደረጃ ርክሓት ወሳኒ እዩራፎ ምስ ማለት ይኮይ ናትካ ደረጃ ብፍላይ ሕጂና ንኣብነት ሶፊያ ሲ ጀሚረያ ኩላይ ካ ብሓቂ ኣብ ትሽዑ ሰዓት ማለት ንምንታይ ክርዳኒ ቃል መጀመርያ እያ ማለት ማእሲ ስ ሽዑኡ ነዊሕ ገይሩ ነዊሕ በቃ ኤርትራ ከለኹ እዩ ጀሚረያ ኣሰልቻት ምርዳእ ኣብኒ ይኮነ በቃ ኣሰልቺኒ ከምዚ ፅውፅዋይ ዘንብ ዘለኹ ስለምንታይ ዘይተረዳእ ንሽዑ ኣነት ደረጃ ንቕዓት ናተይ ወይ ከዓ እቲ ምውዲ ዘይነበርኩ ዋላ ደረጃ ንቕዓተይ እውን ኣይነበርኩ ማለት ኣብ ፍልስፍና ኣይነበረንን ጠቕላል ኣለካ ኣያንበብኳን ሽዑኡ ዝያዳ ነዛ ሓይልን እቲ ምስጢር ምሰንበብክወን ዋላ ደጋጊሙ እየኹን ምሉ በቃ ብጣዕሚ ገት እዩ ማለት እዩ ኣብ ሂወተይ ከተግብሮ ገሊ እዩ ምሻሎ ነገራት ከመይ መፁ ክርዳእካ ከሎ በሊልካ ትነብሮ ማለት ሕጂ መፅሓፍቲ ከምቲ ዝበልናዮ ሕጂ ገሊኡ ሰንበብካዮ ተዘካሪ ኸውን ትዝሃበካ ሰብካ ማዕረት ዝፅሓፈ ትዝሃበካ ሰብካ ጣሽሙ ክኑ ማለት እዩ። ሕጂ ሶፊያ ብዙሓት ኣንበብቲ እዮም ዘማርሮ ኣንበብቲ ዘይኮነስ ከምዚ በቃ ሕጂ ክታርኻ ከም ልምዲ ከምዚ ኣነ የንብብ ምባል ሲ ፍሉይ ነገር ገለ ምንባብኩ ከም ባህሊ ክትሓዝ ዘለዎ እዩ ምሻ ኣዝዩ ፍሉይ ነገር ኣይኮነ ሕጂ ጀሚረ ገዲፍያ ሶፊያ ብልካ ዝበዙሕ ሰባት ሕጂ ንኣብነት ዘርኢት ኣብዚ ግዜ እዚ ወዲካያ ትኸውን ኣይረኳ ድሕሪ ምክንያቱ ከድንቕዋ ምሰማዕኩ ሰባት ስለምንታይ ተረዳእትኒ ከምብባ ኣለኒ ኢለ ዝበዝሑ ከዓ ሞፅ ከዓ ፈተና ኣብቲ ናይ እምነት ፈተነ ገለ ምለ ኣብ ቅዳሓ ከምዚ ማለት ብፍላይ ናይ ዳንኤል ርኢካ ኣለካ ወላ ሓንቲ ክስታ ብለኒ ከማዚ እንጆይ ገይረ እያ ናይ ዳንኤል እንዳሰሓ ዝኾነ እቲ መፅሓፍ ተዘካር ምስ ምኳኑ እቲ ዝሃበካ ሰብ ብኡ መንፅር ተብሎ ምባል እዩ ተዝክሮ ኢኻ ካልእ የቕረ ምባል ዶ ብሕሉፍ ምዝብፃ በበይኑ ኸውን ይኽእል እዩ ግን ኩሉ ክንተናኽፎ ኢ የቕረ ምባል ቅዳምነት ናይ ቅዳምነት ራፎ ቅዳምነት ናይ ቅዳምነት የቕረ ኢልካ ምፅብፃብ እኳ ዘይኮነ ሲ እቲ ሕሉፍ ንኸይድገም ፀቕጥ ከም ዝረብሓ ይሽምር ምፅብፃብ ከምዝገበረ እ ከምዝገበረ ምፅብፃብ ኩም ዝበሃል እዩ ግን ከም ተመክሮ ክተምፅኦ ትኽእል ኢካናት ሕሉፍ መጀመርያ ግን የቕረ ክትቅድም ኣለዋ መስለኒ ዘይቕረኣብ ዝኾነ ይኹም ኩነታት ሳያትቅድሞ የቕረ ክትቅድም ኣለዋ ሕጂ እዋ ንምንታይ እዚኣ ክፍላይ ገይርያ ዋላ ኩሉ ሂወትና ዋላ ሓንተ ውህል ንብሎ ነበርና ውን ኣብኡ ዝመስል የቕረ ባህልቲ ብዙሕ ኣይኮንና መስለኒ ማለት ብሓፈሻ ክንዛር ስለዘለና ሕጂ እሱ ከዓ ይሃሰይካ እዩ ምክንያቱ ኣብ ሓደ ነገር ደሪቕካ ንዳዕርዳእትሚል ከዓ ትህሰይካ ክወዳ ሕጂ የቕረ ትብል ክንከዓ ትፀባፅብ ንበልኳዓ እንታይ ማለት እዩ ትፀባፅብ ሕጂ የቕረ ንሕ ተባሂልካ ብፍቕሪ ኢካ ትፀባፅብ ዘለካ ንክትዕረቕ ኢካ ትፀባፅብ ዘለካ ንኸይድገሙ ኢካ ትፀባፅብ ዘለካ ምክንያቱ ሓደሓደ ግዜ እስኻ ዝበደልካ ንዓይ ንዓኻ ዘይክርድኡካ ክእሉ እዮም ክደግሞም ኢካ ንድሕር ዘይትረድኦም ካልኣይ ነገር ኣነ ዘይፃወሮም ነገራት ምስዝህልው ንዓኻ ክፍልጠካ ኣለኒ ዘይፃወሮም ነገራት ህልው እዚኦም ተቕላላ ክትንክፈለ ቀያት መስመራት ናተይ ማለት እዩ ብፍላይ ውልቃውነት ኣብ ውልቂ ነገር ክንሪኦ ከለና ዋላ ብዓብ ሃገር ኣብ ካልእ ክንሪኦ ከለና ውን ከም ማለት እዩ እዚኦም ነገራት እዚኦም ዘይትንከፍ እዮም ትገድፎም እዮም ከምዚ ሕጂ ከም ሓሳባት እቶም ደቂ ሃገር ክዛርብሎም ክእሉ እዮም ግን ምስ ካልእ እንተደኣ ኮይኑ ተኸባቢርካ ትኸይድ ሕጂ ክትፀባፅብ ግን ኣለካ ብፍላይ ተባኢስካ ተፀባፂብካ ክትዕርቕ ኣለካ ይቕረ ተባሂልካ ኣለካ ድሮ ማለት እዩ ንክትዕርቕ ክዳሊ ኣለካ ትፀባፅብ ትኸይድ ትቕፅል ማለት እዩ
يغري قديموس نتحلف نمس أنا خي دكان ركز زحمة مس لما انتهت أقاتيمو مغنياتو سلزي تعينيرو تعبت سلز أبكال تورجم سلتر مزرع هو مزرع بزهدة مقبار بزهدة مقبار بحلف هو حتى تمتلو تعبكون دايما عندي حدا بحدا بزعب مزرع مالتي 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 سفي ديتين حدا بحدا بعمقوات مزرع مالتي سلزي نتمي غرب ببال نقنقع بعمقوات مزرع مالتي تلتينكا نعوم تحجزيها نخي جبرو مغني أقول له زي سب سب نحك زغبرك أخوينه أنت هاي تجبر دعاء يحلو كاي كي كي بدي لك سلزي نعوم عفيف كاي نخاخي فلا تيجي كاي من مالتي عندنا بمزناي قتنا كاي مالتي نفر سلام سك بسلا استقالات لازم كان بمجلتي خا سلا استقالات بسلا استقالات بسلا استقالات نفسي نفسي سلا استقال واحدة نعم سلا استقال كان كان قدامه كم بحريات هو كم بحري مثلا بس مثلا استقالات قلت صو طعي عارف نقول تعنا زوجنا بحري زي تعنا وخنا تتكايزين أو بحري بحري كنت قلت صي هاك كان آه بحري عندي بحري هو بس في غلط عيسى ريا قالوا كندي كوا كندي كوا بحري لا مثلا أنا قلت صح قلت صح ما حشى ك ك قلت صح كاي قلت صح تقلت صح كاي تزيد قلت صح كاي تزيد قلت كاي تزيد قلت كاي قلت صح نت زفتو ويكام زي نت عصب نايم بلات بحر زلوا كبلوز دلي كيف رح يزبل مالتي نضرب وزي أقول لك ترى نفخ لا أنت عينك قال كنت رغبلا نخل ندعي أفن ماينج مالت و ما قلت قلت صح كاي قلت صح نت ماله قلت صح برافو راه كان قال كنت حكزاني تخليها حكزك خالي كاين لي لوك انا لا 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 مثل النسخه باين مثل النسخه اللي تكونوا مالتي مع السوا انا متاك البنيه تاع عند ولد والله غير كنت رينا اسيلنا وعيني راه على الغصوا يعني من يركع انت بحر لو انت خويا لنا عملت وعي صحه نقول له مع الفاتي رجع انا تنفرت انت قبل قلوس لي انا اخو لزوكا تبع هو نو جينا يني داي كون كنزلو بحق مالتي يني انت مالتي هيك تبع قلوس انت خوينا حادثه تبعت يدي قلوس قوم بدا سلمت هاي حساب قلوس زيكو سلس فرق مسبل قلوس انتي قبلوني فلذي تبعت على هو مالتي سبس نبعلو انا حجيت هاي كريت ولا تملسي بلا ثلاث نتعلو صحنا كابو ايثيوبيا السودان كاب السودان تركي كابتن كنجريا كابتن يعني زخول زحالة فمن قد تبعت حتى دي ولا ما رأت عين بركة كابتن زل غيو ناي موسى تبعت على كمان زل غيو توت والثاني سالست أخلاك يا أخلاك ناتي ناتك ناتك وصفا زي حجي تاع هذا مغنيات والثاني غا أنت أيو كنا تعطي مسجات أمو بردك الكاب خير مالتي قال يسوع له أو ماسي قامتا يمسحصل كله نقدر ماشي سلزي زي أن أنا كم نفرس رامي جيجا يعني بس خا خا نسنس قبعة كاريو وصل وصلهم وصل كلنا نمسح نسنس من حاله هاي تبع هاي تبع تاني كات جلوس تبع هو تتبع تبع جلوس إنها تسافر خيبة هدي جلوس إنها تبع مخنعتو جلوس خد كون زي تبع ما تيجي خير كان ده ناتكايو واه هاي وصل كل كار وصل كله وريدك أوكي كان دخل بزن سلستي عينيت انت قلت لك وساني برافو انا منكم قلت اني وساني مغنياتو نتزل لك حسابات نايم بال توسن مالت يقنا زبيا تبعات يد ليك يقنا زبيا نوساني بن هلاي بلا هذا هذا كزي ازو تأفف زخون وساني وساني تأفف يا قدير عم توسن كعلك ريت كو توسن كعلك وساني زيارة ده تحريق تحريق وساني
قلت انك انت يجي مس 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 كذا اسخا قلت انك لوكا
ብራፉ ነው ወስተ ዲጂታል ማለት መብዛት ይውሰድ ከባይ የሚካዘይ ርወት ወይ ማለት ዘይወት ከመከለውና አጥይ አውት ቀጥፉ ዘይበጽ ዝደሪ ነገር ዘይምፍለጡ ነት ፌክ በል ይሳይገው ነፍሱ ስንታይ ገብሩ መስለካ ይስና ወ በቃ ናምነት ክሰርሖዝ ክትሰርሖዝ ግባካ ይተሰርሕ ማለት እዚ ሰንታይ ክትኮናለ ከም ስነብስካ ዳይ ብሎጂ ናምነት ክትውጃለክ ነፍስካ እዚ ከገብሮ ይክትብላለክ እጂ ፌክት ባለ ለና ግሩስ ምስነብስካ ሽዑ ምስነብስካ ክገብሩ መኻኒ ክትገብሩ መኻን ካን ሕብራ ልዓቲኻ ምስካልኦት ውዕል ዘይተኣትወሉ ምኽንያት እያ ኣድቂቕና ንኣብነት ብዙ ደቐቕ ነገር ክንገልፁ ትኮይና ንኣብነት ሕጂ ኣነ በቲ ሞያይ ክስርሓሉ ኣብ ዘይክእል ነገር ደረጃ በፅሕ ማለት እዩ ጠጠው ኢሉ በቃ ሽዑ ኣነ ግን ከም ኣነ ኢለ ከምዚ ዜናተይ ምስሊ እህብቲ ኮይና ነቲ ሜድያ ድሕሪኡ በቃ ነቲ ኣብ ሜድያ ዘሎ ምስሊ ንዑ ንኸምፅእ ክትመስል ካልእ ፃዕሪ ክፈጠር ካለ መንገዲ እዩ ኣነ ግን ከም ኣነ ትሕት ኢለ በታ ዓሚ በታ ዝኾንኳ ክኸይድ መወዳእቱ በቲ ሞያ ክሰር ሙዚቃ ክሰርሕ ኣብ ዘይክእለሉ ደረጃ ንድሪ በፂሐ መወዳእቱ ኣይነ ኣሳሳይ ኮይኑ ክሰርሕ ክእል ከምዛዕተ ልዕሎ ነበርና ከዓ ጀርዲነር ክኸውን ክእል እየ ምክንያቱ ኣነ ንሰብ ሂብ ዘለኩ ስእሊ ኣብ ዝኾነ ይኹን ኣብ ውዑይ ናብ ዝውዕልን ብድላይ ተዓፃፂፈ ክኸይድ ዝኽእል ዓይነት ሰብ ምኳነ ሂበየለኹ ነቲ ሰብ ስእሊ ስለዚ ኣነ ናፍቲ ወዲቐሉ ዘለኹ መንገዲ ንክመፅእ መንገድታት ኣለዎ ሓቀ ስለዚ ግልፁነ ስለ ዘለኒ ኣነ ኮይነ ስለዝቐረብኩ ፅባሕ ንጎ ኣብ ዝኾነ ይኹን ዓይነት ሞያ ክኣቱ ወሓንቲ ኣክትን ነገር የለን ክትዕወት ትኽእል ንክዕወት እቲ መንገዲ ወይ ንሱ ናብናትዘለዮ ነገር ከብፀሓኒ ክሰርሕ ኣብ ዘይትኽእሎም ተበፂሕካ ካብኡ ናብ ስራሕ ክትምለስ ትኽእልሳሉ ማለት እዩ ስለዚ ሚዛንካ ነቲ ሰብ ትህቦ ሚዛን እቲ ትኽክለኛ ሚዛንካ ድሕሪ ሂብካ የፀኒሕካ ትወዳመሰረታዊ ነገርካ ካልኣይቲ ትብዓት ኣብ ከመይ ዘድልዮ ትብዓት ዘድልየካ ማለት